propriété ديال المودول دونك لو مودول دو زد بار ديال بلا نحسبوا لو مودول دو زد بار شنو قلنا كان زد كيتكتب على شكل اكس بلس اي واي شنو هي زد بار قلنا زد بار هي اكس موان اي واي لو مودول دو زد شنو هو قلنا هو غاسين ديال اكس كاري بلس اي واي او كاري وشنو هو لو مودول دو زد بار غادي نديرو غاسين ديال اكس كاري بلس شنو هي لا بارتي ايماجينير هنايا هي موان اي واي دونك بلس موان اي واي او كاري اللي هي غاسين اكس كاري شنو هي موان اي واي بلتو او كاري راه هي اي واي او كاري نسا موان اي واي او كاري موان ما تمشي مع او كاري غتبقى غاسين اكس او كاري بلس اي واي او كاري كتلاحظ ان العدد راه هو هذاني نفسه دونك لو موديل دو زد بار هو لو موديل دو زد هو ايضا لو موديل ديال موان زد Donc le module de z bar, voit le module de moins z, voit le module de z. Donc à donc le module. Et là, je dis qu'il y a un adapté, voit 1 plus de i. Donc il y a le module de chalka racine 1 au carré plus 2 au carré. Il y a chalka akher, il y a 1 au carré, il y a 1, 2 au carré, il y a 4, 4 plus 1, il y a 5. Je n'ai pas z bar fait de là, z bar, il y a 1 moins de i. M moins 2i. Donc, je suis le module de z bar. Le module de z bar, racine 1 au carré, plus, je suis la partie imaginaire, il y a moins 2, le tout au carré. Même si je suis racine 1 au carré, il y a 1, ou moins 2 au carré, là, il y a 4. Donc, il y a après racine de 5. Donc, le module de z, alors, le module de z bar. Donc, 9 secondes. Donc, il y a une la propriété. Voilà la propriété de la l'adad al-wahid. لي الموديل ديالو هو 0 العدد الوحيد لي الموديل ديالو هو 0 هو الزيرو نفسه ما غاديش تلقى شي عدد اخر من غير الزيرو وتحسب الموديل ديالو تلقاه 0 علاش لحقيتاش هنايا كنشدو عدد موجب وكنزيدو عليه عدد موجب ما يمكنش موجب زائد موجب يعطينا 0 من غير الا كانوا بجوجهم كيساويو 0 والا كانوا بجوجهم كيساويو 0 تعطيك 0 زائد اي فوا 0 اللي هي بالاخير زد إيكالا زيرو دونك كاين عندنا فقط عفوا العدد الوحيد اللي الموديل ديالو هو زيرو هو زيرو ليه نفسه دونك هادي دوزيام بروبريتي دونك بالنسبة لتخوازيام بروبريتي دونك غادي ندوزو مثلا إلا بغينا نحسبو لو موديل دو زد فوا لو موديل دو زد بريم بحال خاصيات ديال القيمة المطلقة إلا كان عندي الضرب فراه كيتفرق بشكل عادي دونك لو موديل دو زد فوا لو موديل دو زد بريم معنديش مشكل كيتفرق بشكل عادي مثال دونك إلا عندي مثلا بغيت نحسب لو موديل ديال هاد العدد اللي هو واحد زائد جوج اي فوا زائد اي هنا ممكن تنشرو تنشر هذا العدد وتكتبو على شكل فورم الجبريك وتحسب الموديل ديالو اولا ممكن تطبقوا هذه البروبريتي هذه دونك هنا شنو عندي هنا عندي الضرب عندي الحق نفرق الموديل بشكل عادي دونك تولي لو موديل دو 1 بلس دو اي فوا لو موديل ديال 1 بلس اي دونك في الاخير غنحسبوا هذا الموديل ديال الاول دونك 1 او كاري هذا ديجا حسبناه الفوق بلس دو بلس دو au carré. Tout ma hala fois la partie réelle il y a 1 ou la partie imaginaire n'a pas de i. Alors, il faut que le module ne fait pas i. Parce que tu vois la partie imaginaire. La hala de l'imarta de i. La hala de l'imarta de i. Et à dire, il y a 1 zéro de 1 dans le i. Donc, plus 1 au carré. On a fait l'affaire. La racine 5, déjà c'est là. Fois, on a dit racine de 2. L'affaire, on a dit racine. Et par la racine de 5 fois 2, il y a racine de 10. La racine de 5 fois racine de 2. Donc, le module de z fois z prime, il y a le module de z fois le module de z de z prime. Tout le monde, si z prime différent de 0, parce que vous le matin, alors, le module de 1 sur z prime, il y a 1 sur le module de z prime. De z prime. Par exemple, maintenant, il y a un module qui est le nombre 1 sur 2
plus i, par exemple. Donc clair, باقي ما عرفتش شنو هي لا بارتي ريال وشنو هي لا بارتي ايماجينير. دونك خاصني نكتب هذا على شكل لا فورم الجبريك عاد باش من بعد نحسب الموديل ديالو. غادي ندير قضيه شويه طويله، خاصني نضرب في المرافق ونحسب تاع نجبد لا فورم الجبريك عاد باش ندوز للموديل. ولكن الا استعملت هاد البروبريتي ما نحتاجش كاع نكتبو على شكل لا فورم الجبريك. دونك اش غادي ندير هنا؟ غادي ندير فقط ايغال 1 سور لو موديل دو 2 بلس اي. هذا الشيء اللي قال لي لو موديل دو 1 سور زد بريم هو 1 سور لو موديل دو زد بريم. ونكمل دونك هي 1 سور شنو هو لو موديل ديال 2 بلس اي؟ دونك هي راسين ديال لابارتي ريال او كاري بلس لابارتي ايماجينير. هنا شحال قلنا لابارتي ايماجينير هي 1 وتبقى لي في الاخير هي 1 سور راسين 1 سور راسين 5. Donc, vous allez faire 1 sur racine 5. Donc, cette propriété, vous n'êtes pas blême, vous allez aller chercher la forme algébrique. Et, nous comme la propriété, il y a le module de z sur z'. Il y a le module de z sur le module de z'. Donc, il y a quand même des darbes ou la qisma, il y a qui te forme au chèque. Allez, il y a un appel et il y a le module de 2 moins i sur 1 plus 3i, par exemple. دونك هنا عاوتاني نفس الشيء، خاصني نكتب هذا على شكل لا فورم الجبريك. دونك خاصني نضرب في المرافق ونلقى لا فورم الجبريك ديالو عاد باش يمكن نحسب الموديل، وغتكون الطريقه شويه طويله. ولكن الا استعملنا هذه البروبريتي فراه ممكن نجاوب مباشره. دونك نفرق هذا بحال الفالور ابسولي. دونك نفرق بشكل عادي لو موديل دو 2 موان اي سور 2 سور 1 لو موديل دو 1 بلس 3 اي، ونحسب كل وحده الموديل ديالها ونهنا الوقت. Donc, on a le module, le module de 2 moins i, il y a racine, la partie réelle il y a 2, donc 2 au carré, plus, on a dit la 2 moins, plus, 10 moins, on a dit plus. On a dit moins, le module m'a pas fait, j'ai moins. Voilà qui est de la partie imaginaire, on a dit la partie de i, on a dit moins 1, moins 1, donc moins 1. ولكن راه كله او كاري باش هاد الموان في الاخير ما تبقاش ليا تمشي ولتحت عاوتاني. دونك 1 او كاري بلس 3 او كاري ونحسب بشكل عادي 2 او كاري هي شحال؟ هي 4 موان 1 او كاري هي 1 4 زائد 1 هي 5. هنايا 3 او كاري تعود تعود الى زدتيها 1 تعطيك هي 10. وانا ممكن تختزل لو بغيتي. دونك نجمعهم كلهم في راسين 5 سور 10 و 5 على 10 راه هي 1 على 2. دونك هي 1 سور راسين 2 2. دونك هي 1 سور راسين 2 2. دونك نمروا الان خاصيه اخرى. الخاصيه اللي كتقول لنا ان لو موديل دو زد على بويسونس ان هو لو موديل دو زد على بويسونس n, quel que soit n, appartient à n. Donc le module de z à la puissance n, il est quand même n, il est le module, alors vous pouvez faire à la barre chaque lundi. Par exemple, bien sûr, le module de 1 plus i à la puissance 10. À chaque fois, il est bien sûr le module de 1 plus i à la puissance 10. Chacun de ces 1 زائد i ou 10. وهذه هي راه متطابقة هما مارش. دونك واحد زائد اي اس 10 راه خاصك تطبق فيها نيوتن. دونك هنايا كتلاحظ الى بغينا نحسبو ان بلس اي على بيسونس 10 راه صعيبة، خاصك تحسبها هي الاولى عاد باش دير لها لو موديول. دونك هي صعيبة تحسب ان بلس اي على بيسونس 10، اذا مايمكنش نحسب هذا مباشرة. ولكن الى رديت البال لهاد البروبريتي راه نجاوب بطريقة سهلة. هذا 10 قال لك ودير عندك الحق تخرجو على برا، ندير سيدي لها ان بلس اي كلشي اس 10. نحسب الموديل هو الاول ومن بعد ندير لي اس 10 هنا. لا هما في الاول راه مايمكنش. دونك هنا غادي نحسب لو موديل ها هو وندير ليه اس 10. اس 10 شنو هو لو موديل؟ دونك لابارتي ريال هي ان او كاري بلس لابارتي ايماجينير هي ايضا ان او كاري. دونك هنايا ان بلس ان هي 2، دونك راسين دو 2 لو تو على بويسونس لو تو على بويسونس 10. وهذه ايضا راه ممكن نبسطوها الى بغينا نديرو راسين دو 2
à la puissance 10 il y a à la puissance 2 fois 5. Il est juste comme ça. Il donne là 2 fois 5, donc il est la racine de 2 à la puissance 2, le tout à la puissance 5. Donc il est la racine de 2 au carré. Quelle est la racine de 2 au carré? Racine de 2 au carré, là, il y a 2. Donc on va parler de faire 2 à la puissance 5. 2 à la puissance 5, il est 30, 32. Donc cette propriété, c'est là d'aller essayer le module. Donc une autre propriété d'après, il y a le module de z plus le module de z prime. Ah non, double. Quelle est la valeur totale? Il est avec la valeur absolue de la somme des deux nombres. Mais avec le droit de قسمها. Alors qu'il y a des qui marchent qui disent là. خطأ هذه خطأ ما كينش التساوي بالنسبة للموديول ولا لفالور ابسولي ار ها ما كنقسموش الجانب بشكل عادي ما كيتقسمش الجانب بحالو بحال الغاسي تا هو ما كيتقسمش الجانب ولكن اون جينيرال الا قسمتهم فراه هاد القيمة كتبقى دائما اصغر من او يساوي دونك هذه ديما اصغر من لو موديول دو زيد بلس لو موديول دو زيد دو زيد بري ولكن ما عندناش ليغاليتي اون جينيرال ما عندناش ليغاليتي كاين بعض الحالات اللي كيتساووا فيها ولكن اون جينيرال ما عندناش ليغاليتي دونك هادو هما لي بروبريتي ديال الموديول اللي عندنا